باللي دوني بوبليك اللي هما نمبر دو فان ونمبر دانتيراكسيون بعد تحب تقرر روحك بالسيكتور نتاعك ولا بالكاتيجوري نمبر دو فان اللي انت قريبت لهم في الفان دونك هنا عندك دو كلاسمون جينيرالمون نعطيهم تابلو كامل باش انت كل واحد يقرا كيما يحب وياناليزي كيما يحب هو باش عنده معلومه ناقصه دونك سينو نحب نرجع لكم على الريكروتمون دو نوفو فان خاطر اللي تري سينيفيكاتيف الريكروتمون دو فان تاو فيسبوك مش كيما تاسينتي لي موش غادوي يعني تلقاوه ريكروت 60,000 فان دونك راهو صرف اكثر من الاخرين دونك تاو خلينا نشوفوا اكثر ماركات صرفوا على الريكروتمون دو فان عباد ريكروتيو دي فان في 2016 دونك عندنا اوريدو 500,000 فان اورانج كاسك فيف الو ما خمس كاين الف فان دونك اوريدو اورانج اون كومبون عندهم برشا دي جو انيماسيون على الباج كوتيديان ديما فما حاجات تربح كذا دونك فما دي نوفو فان مش كل اترافيغ لاتس ما كان مش اترافيغ لاتس راهو اترافيغ دي جو دي كونكور دونك بعد نلقاو بيات مونوبري كافور ام جي سي امبوردون قاعدين يصرفوا برشا على ريكروتمون فان حاجه اخرى لازم يعني كان تضربوا النومبر دو نوفو فان في الكو مويان تاع ريكروتمون فان في تونس ما نجمش نقول لا سي مي اون جينيرال نتاع كل واحد كيفاش ما بين 150 فرانك 200 فرانك 100 فرانك لازم تعرفوا قداش صرفوا لي مارك هذوما اون بودجي بور ريكروتي لي فان هذوما فما حد اس تي بي بانك هنا باج اوتوريزي فوالا خلي نسالوهم على الباج اوتوريزي شنو حكايتها فرمون كانوا مش اوتوريزي دخلوهم في البيت فوالا شكون عنده كيستيون اخر جوست شنو لي بيست لي بيست براكتس لي بيست براكتس اجوردي ولا توب 3 معناها دي بيست براكتس بوغ افوار معناها لو ماكسيموم دو فان انديبوندامون دو لاسبي معناها سبونسوريزاسيون اي اوتر Je serais intéressé pour avoir des fans d'une façon organique. Quelles sont les best practices? Donc, je suis un avis intérieur et personnel. Ça n'a rien à voir avec l'outil. Mais ce que je veux dire, c'est le contenu. C'est la valeur ajoutée dans le contenu. Quand tu prends les barrières collium, ok, peut-être que tu as like, moi, quand même, si je ne like la page, je ne m'abonne pas à la page. Mais quand tu as un contenu à valeur ajoutée, quand tu te fais des fichiers, je vais prendre l'exemple d'une marque de téléphone, le Samsung. كان عندي غدوة تعطيني كل يوم أسلوس كيفاش نستعمل تليفوني خير كيفاش نستحفظ على شارج تنفعني أنا جفي مابوني للباج أنا هكا رأي نشوف كيفاش لو فاسون أورغانيك ركروتي دي فان فما فاسون أخرى زادة اللي فيغ دي جو وتسنس عباد اللي كيفاش تجي الباج نتاعك بشقة جو وتنجم تربح بعد كل واحد شنو يختار انا بالنسبه لي انا كان جيت انونسور مش اجونس ما نحبش برشا لي جو علاش خاطر تجيب لي دي كونكوريست اللي يجيو على خاطر الجو باش يربحوا وبعد بسلامه مش يجيو يعملوا انجاجمون على الباج خاطر ماهمش غير مون فان للمارك دونك هذا بالنسبه لي اللي عنده ميثود اخرى بور ريكروتي دي فان اورغانيكمون لازم يقول لنا حتى حد اي تفضل Si vous partagez un contenu, principalement c'est les 10,000 fans qui ont l'accès au contenu de l'autre. Et ne clique pas, ne partage pas le contenu, votre page ne sera jamais partagée ailleurs. Ok, donc question de toi, j'ai 10,000 fans, quand je fais une publication, maximum de toi je fais 10,000 fans. Donc la bête d'Ochrimo, je suis le contenu de Mais il y a les personnes qui en parlent, les engaged users. La bête qui te like, ou la chérie, ou partage le contenu de toi, la bête d'Ochrimo, je suis fort. Femme, ça va être votre ami à liker cette page. Hajj est mauvais. Mais, à mes pages, Facebook.
Oh, il favorise la sponsorisation. Oh, et Khalil, contenu théâtre, je ne fous même pas 10 000 fans, là, maximum 1% ou 2% reach organique de la publication de théâtre. Donc, il disait pour sponsoriser la publication de théâtre. Là, moi, je suis un bâche avec le clé. Quand on a une femme des artistes, je suis un bâche sur Facebook, je suis des fans. Mais je suis des fans, je suis des visibilités. انت انا تو كان جيت نحكي في الدار ما يشوفني حد انا كان جيت يشوفوني برشا عباد مش يعني باش نولي خير ولا اخر ما نعطي اكثر فرصه لروحي عبارة واحد عنده ذهب في الدار مخزن ما يشوفه حد ما حد مش شي معاه Donc, tandis que visibilité, tu as des sponsorisations pour avoir plus de visibilité. Quel contenu tu as? Bien, tu as accès à des fans ou engagement de tes fans. Quel contenu tu as? Bien, tu as accès à des flous, mais tu as accès à des résultats. Any other question? سؤال عطاير. سؤال الليل. يا عم زيد حاب نحكي زيد عجبتني فاس. يا عم دقيقة برك. Les meilleures publications en 2016 en nombre d'interactions. Donc, des jeux horribles, bad, orange, qui finissent en World Game.